تبریز، 25 آبان. مأمورلار قاچدی. بورا تبریز، 25 آبان. مأمورلار قاچدی. دؤن علی، دؤن قاچ. یا، قوی آتسین دا، اوندان سونرا گئدک. اؤز میللتینی وورورسان، اوتانمیسان؟ آفرین! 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 اورمیه اویاقدی، تبریزه دایاقدی. اورمیه اویاقدی، تبریزه دایاقدی. اورمیه اویاقدی، تبریزه دایاقدی. اورمیه اویاقدی، تبریزه دایاقدی. اورمیه اویاقدی، تبریزه. غیرتینی آتماییب، آذربایجان یاتماییب. غیرتینی آتماییب، آذربایجان یاتماییب. غیرتینی آتماییب، آذربایجان یاتماییب. غیرتینی آتماییب. یاتماییب. چکنمز بو ذلتی، آذربایجان میللتی. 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 چکنمز بو ذلتی. بابا، بورادا، شو، یوخ، بو.